نيروبي وميل سيدي دباتو يمو أمارات كسميسان صح. وحكرا لك على مدقا لما قف كقف هابي يو اسكسو عضو اسكفر حسن عشادا سو إمكا تيدي عسليسي يعني هي مسكحية اني ديش سو اوتمي وحالة عضو كسر دعين حتى لقا ما حشون ايو تانس كيو حلس لك تانس بالس لك هذا كاقا سيد دران قروا والبا كامرات باكو حران بي كيرفول سوريك هدد قري سيد وانا اوغيتا هدي ان كيس وحدا عان كوري وانا اروح كان سميس غورغا اد تكتب مركز ميدان يس حتى اسكت اروح كان وانا غورغا علامه ستا صح ما فهمت سوليغا وانا دوكت هي كو اها بون مارت مش يعني اني بتقول يعني هي مش عدي هي سيدي دابا فرها هوتيل كاد دكنت هي هوتيل هدا دكنت هي نينكا غورغا وحو ليه لبا لبا فوري واخ ليه هاي لبا فوري اسيا صح قل قل ولي بلبا فرو ليه هي حتى مرك هذا وتو حتى أوكي جورج سمعها ها وحبا هيك عشان مرك شو جاي هيك تجلس الله وضع فرق وقل كي جه الله يسيو يعني هو عمل عين كاس حتى هوتيل كاد جنت هاي يو كي بي كيرفول حتى لو تزينا سحبت ليه كسر الدمي حتى سحنا يصير حتى ليه كدمي مو عمل كحتى سي تشيبي افتي يرمل اللي جايين أيوة أنا فاهم كي قالت شو قام فاهم فاهم كي أنا وفاهم كي قاعد أدري وفاهم كي قوي وصح وأوكي هاي قلنا شو اللي شو ها قلنا شو ها قلنا شو ما قلنا شو اللي شو قاني يقول غير كي قالت شو قا ولا شيء أوكي صح ويا يعني صح أنا ولا شيء يقول غير شو قا ولا شيء معه يعني ها أوكي ولا شيء يقول غير صح ما يفهم اللي أوكي ويا صح ويا guri kalena haday shanti noqotana ma seexanay suuli bay noqoto gurigayga mar hadda si baxayaan galaya waa isku celinaya adeegaaga waa ka waa dire fanti ma aniga runtii markaad inta habarto qalan jo aan kugu arkay wallahi waa farxay waayo waa naag is ilaalisa neero wax ka soo jirtay wax badan og aad waa gabadha kaliya ilaa hadda Nairobi aan la helin maaragtay marka wax weeyaan waa farxay maasha Allah laakiin wuxuu sheegay guriga faamiligaaga waa sax laakiin hadii lagu cusmo hadii meel aad tagtay hadii dad ku yeero hadii lagu wada cashay xafad baa lagu sameeyay suuliyada be careful ha dhowto si wuxuu dhaa waa inaad adigoo hagoogan intaad xijaab kab isku siisay suuliga talaq dhe xafaayad baa xiranaya xafaayad marka waa ku faraxsanahay maasha Allah quruxdaadii farxadaadii wallahi waa farxadayda wallahi waa maasha Allah لكن نيروبي وحكو شيء هو ميل بانكوري قفكو حدار عجيه سأوجين محكمة بعض طلق لوسينا يا بينا ولا مرتوا ميل دي بنا أنا بس هي محكمة هي مؤامرات كمان دمان يسيد لكن أنا وقو أوجا هي يوروبا تخصص الضبالتي هاول أدق بس مرتي وأوجا هي أكتر عضو عيد قري كمان شاب صنع يسوا أنت واقع جد بي وأنا ما حسن تاي مري رحمة دي سردو عادي يا فيلا اقلنا فيلا عف عف يا عالي انا اوفر تو باب بسم الله يو والله والله هو ايه ده انا رايي ما شوف تشري شو اه ايه ده حتى تعب سنه كي هو والله والله هاي ايه لا ايه لو حيقول ايهين اقلنا ايه لو حيقول ايهين لعكتي ايه لسو علي een lacagti id la keen iyo waxay nafta iga qaadan iglanay maxaa la yiraahdaa ishig tuugaatay id le caawa ila socda 2000 daawanaysa qolka caasha cadeyn aniga afcaytama iguma yaalo een id le waa walaalkay waa fanaanaan jecelahay waa fanaanaan taageersanahay een hadii 2000 cadeynteedii leega waayo iyo lacagii aan diri jiray ana beena waasada caawa ila socda cadeymihi waxaan cadeynahay waligaa meel lama tagin waligaa meel lama isoo taagin idle markaan cadeyntii keeno 4000 rasiidadoodii iyo lacagtii aan diray everything aan keeno hadhowto wax allaale idle haduu dagaalami lahaa haduu caytami lahaa haduu wax sameyn lahaa anaa fasaxay haduu cadeymo la iman lahaa haduu fidiyo keeni lahaa anaa fasaxay fasaxay salaay lahaa marka caawa insha Allah ila socda cadeymihi 4000 iyo wax allaale waxaan dirayay gaarigeyga u leeyay idle maxaa la yiraahdaa iyadana meel bay ku baakmay waa runtii idle waxaan ku dhahdaa gaarigeyga meel buu yaalla gurigeyga xataa waa xidhan yahay idle lacag buu gaarigeyga ku qaataa waxaan ku dhahdaa walaal tag gaarigeyga soo shid soo mayd kharashka waa ku siiya lacagna waa runtii hadii gaarigeyga meel buu ku daamuray waa runtii gaarigeyga baakin buu ku jiraa Nairobi laakiin wuu ka shaqeeyayo furax wuu hayaa waxaan ku dhahdaa gaariga ii soo mayd gaariga maxaa la yiraahdaa walaal ii kici la soco xaaladiisa marka wax weey gaariga tiisiina waa taa waa jawaabta halkaas ku eegtay gaariga halkaa iga dhiga gaarigaaga meel ku uskagay ilaa meydho oo kharash ku qaata oo lacag ku qaata waan ruuxi furaha isaga hayo wuu ciidana ma ka haysatee marka caasha waa idinka degay caawara ila socda insha Allah caasha waa mahadsan tahay waan kugu faraxsanahay quruxdaada iyo farxadaada iyo maasha Allah waxaanu way ku hagaagayaan insha Allah hoostan ka daawanayo mahadsan tahay haye baa mahadsan tahay sidoo kale haye
عندها هو جاي سوم قشان حنطه مريم قلبي سودو اي لا لا هاي صور سكين وين نلاش سو كو سو كش لو قبطه نلاش سو كو سو مريم يا اخي لا شيء كان يا هذا مقلسي ها قولي هذا السلام ما تقطع قولي انت تجيني ملا والله بلا dadka halad gal iskii laa inta guriyooda tagtay aba Nairobi walaal magac xuma u baxday Nairobi ilaa una xalisto aad ciin Nairobi oh my god it's too funny and enjoy eh way like wixii oo baashaal iyo wixii oo fiican ma laga sheekey kaliya waxa laga sheekey dibkiisa magaalo walba dibkeeda leedahay walaal بما هذا هو أركتي أنا أنا أكتر شر ما كسول ما عايدت كجوج سو ما عايدت شر ما كجوجت وادد وريرس سول ما ده شان تقف سوشيال ميديا جوجت أم بالوقتي ما مكتة أودن كده ما هذا حمر حمر ما ركتوا حلاقي شيء قاعد إيه different يقول ده حد لا والله like واحد كفي عنده واحد نويك حنته لكن ما لقيه كره حمر أنا وضع حن إيو دت كجوجان أنا وضع حن ما بين لا انا ما انسد لا انا ما انسد خصل كدت كيسو فورنا اللي يجاوبو لكن سولو او كاميرا مو بحرنا عن حياة انا قصدها حاجة انا كسعتها انا ما عرفت انت جوك انا سولو يا رو ايجو انا عاوي مركا كرو كلاتو انا ايجا حد صافيري بح صافيري صار كان قلو بانا ايجا اما اهل الدلا ولا والله يبني أمبوك يا رسلا بتقول قولا جو يا راسي مقرن لكو أني واكي سولة هدي كاميرا لغو حير محال عركي يا حينا قاكو يلي مال عركايو ميكاس ما مال كامي مال بوك فرد يا لك وحيا لك من وكرا ومقرن لها كم مال وكو فرد يا مادي يا عيشة كاس من فرد يا انا ادي قلت كل ده حق لي كامره ده مش شيء لا انا ما انسد ها الى انا ما انسد ولا ماشي انا شنو انا بشي قوي يا نيرو مركا جوج دي صاف ما هين محاوله ها لو تعانك اسكيرا المالها ده حقوق بتاع ده بلغاري ولو نيو دبوف سباق بتاع الارض ما قتها بسم الله دتكم بناء انكم مو رح نور عليها لكن ضد حني ضد عم بوي تران هرت هل علت بي قمان انا على سو معلم اكي وسمي هي ما في قمان شيء سبب وعيني سابير مالنا اخبو قبت بده لا كو حسو حس نور من ما انت شيء كان عجيب ده لا شيء كان عجيب ما عندنا حدود ده الى انا بعيد بسوسي انا هديني شيء يا جايز بارع بعد انا سريع على طول قلت لي بارع باين خبر بيصوص صح كان يقول في مصيري الله يقال لي باين بس خبر كاس غير طبعا ما ما سدوا كل دخلوا حكوا ده دخلوا الاستوديو ايه لا ما ما اللي ده قلت كم واضح حمر وأوجها لكن أنا ما أوجي صوت يسقع عايا أنا لها أمي حس نعم كثاس معها مريم يا قلبي مقدش أقول في أبوس تاري ها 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 كم لا أنا سمية ما يوالا أنا والله أنا إن شاء الله بمباس ما أدي يا لقدا هاي بمباس إنا تقولون دوني ها بارو مسكين وهو حاس متقانه والله رنتين واي بدن والله عنك واحد حاجة ما لك شيء كمان جبنا عنك دن وذا في عينه أو نيرو بهالت حمراء هالت ملك تيجو كم أقول يعني ما يعني قبل أول مرة أنا ما أروح لو أبدك كاش كأي جدني يعني قبل أصور ولا شيء لا يكون حني شيء أنا عبايد إيه صح في إيه قمر عبني هذا شيء Thank you. Ah.
كلر قرح بدنا لقو مريو ما سنت أغراض عشا عشا وات سناب كان كاركي وحي كويسة نيرو بيبان كويسة نيرو ومير شدن بلايا يوروب تكتاي يوروب ومير كلا نايا هي مدربة أدو مويق بيتشوغي ناشا نقو تفطي ما يصح يوروب كمطي في الكرة وكنت هدع الشيقو ماشا أنا يوروب سكو مالي كمان لكن استرايس كما عرفت أبا حقا إدلو واي كيب دعا كمولو عشا يدقى سوء نيروب ما استري عشا يدقى سوء نيروب ما استريات يوروب جددك وقاعدة وحياة ربنا لو قاعدة نحن أشكرها يا جدتك هدا ما يعني وحياة ربنا بيكون في عنتها لكن ولا لي قضى يسني يحسوا قق ما لي قضى مش هكذا ترين ضدك يقواردي يموتدي ضدك وحس أساس أردي يعني ما بلقى بقى يقاري أمك دردراي حم ترتو نواني بحب سو حسوس تموت هذا اللي هذا الغف له وحيم ثاني راعي ثاني راعي يجي بدك من جيم حاضر يا انتي وحب بدي وابن احي موت وابقى ولا انا هاد الحقيقه سامعك انا مو راح زيد واي موت ذا موت ما كان لكن ده وحي سيد انك يا لو دم عندها كاغلايه وشك بدون كتالو دم عليك بودغي سامعك ماني دوي تمان كان نقول دل عني سي أنا كمان كنا ما كحباري حن كأي لا يوم سق شيء هني جين قطع مان قالوا بالوعي صاحب أنا نهدرت سوى ما أنت بعرفين عن ما أنت عودن بس وأرك ويا بعد أول جيت كأكو أرك جرمو فقلو جبا وما خان هذا ما أركو مضلع أبى حال سورة دي عندي ما أقان ما قعيب بحيانا ما قعد ليه هاي سوق هذا قبله تكاري ما أكلين تكاري ما ما عرفت ولا لو حد شرب حال برا لا أو يكون جدها تجيش دولا قدر على قصص منو بحصها لا أنا يعني متجعلي وحاس مربية أنا عم بقي وحرائي قاي سبسباس وحاس لي واي وحق لماي ما انقدى بسباس كلا عنو قال الله ما يسمي يعني أمي كدارة باركتك أمري مبودش يشوكتا نيروبي يشوكتا ما اسم أقول ما يشتوق بنا يسان مرك أبكي تشوك اسكسي هنا يسان أذيك عم بايد بايد بصوح رمسن بالي قولي دوالا يشعرك نموكتا يفحلة والله يا اوكي والله كورة قفطان مارك سيبيتها ورالي ريال لايف كسيبكو تاهي ماي اللايف كوي جرتها مارك كلوين اللهم لنا او انا قعبلين نقوقا قام عصبك اكتب من ويغا داري ذا ما وي ديرتا وي ديرتا بسنك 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 انا يريسا نقضي يريس انا حتاقين هاي انت اطمن انت اطمن ياواي مركا وحا ايوا عيد درجة ايوا عينو مريان هي مركا تجي خلني صومالي وافهم قبرت قلم ايدو افهم واي قبرت انا تاجن هي اولا دودو وح ولد يا واي هذا نو حد هي مريان داف داخو داخا وحا ارمك الله هاي ارنتي اكتشكل لي عاتا ماشي جوجي ابا واحد صبح اسكب حينا سيدي او صبح المركز قبري وحا قد هذا وليا عايش محو سلام ويسي عايش هذا تاجن عايشة داي وابا باري تيك توك افير وابا فلو كرسة تايب عايشة داي الوالي يقادنا الله لي يا مقع حمبا ايبحي عايشة داي الوالي يقادنا واقو ابنو قبتا وداعت الهي الهي انبا يقرني بكر مقع عاسي عايشة داي الوالي سعرناي اللي يقوم بدل امرك ليسيو دعوك وصعتها إني اللي قصع اللي عايشة ما إن شاء الله هذا ما تسوى الله بك إن شاء الله بك إن شاء الله بك إن شاء الله بك إن شاء الله ما يخوي المرة عاشوي سدح واي طالي سدح المضالة هي هذا كور بادر عبد الله يوسف وحيري مقع مقع بعد أقاه مرتا مقع عاس مقع بعد أقدونه دوري دي يا روي إن شاء الله كان الواحد في أنا أردي يبن سروال كنت في سوقي واقص هسي عم هو سبرجي سروال باقي بس أنا دي عبايد وحمي سرقين طافي عن وقت أنا عبايد محت في لاي بدي سروال كي جالس بس أحب تهرت سروال كي دي قاتو نكتبه دي قاي سيد دي كم هي أوتي ما يلبس كسارة سروال أنا أوت أوتي قبل مدة نص يسوي إيجين عايشة وانا حي وحس أنا حشوة بس بسم الله هي واسكو حشوة ناك تفير فير قلبي هذا المقلع عبايد بقي صاحبته ولا ينابرتي هي قلنا حمد س
سير بانكوشي يا ريت نروب وفاني مقطع عشوي ما أنا كده شباب يكسر عنا بين كنا سرور يا لقول دوان اللي بيسوء جيجا يلا وما بين كنا يلا دكتور أريك دكتور أنا حيوت حجابي وإحنا عاسي عبايدي حسيت المقطع أنا اللي تقدر ماشي هذا لكن عادي ما هاي شليت تسمعها كل الكوايا يا قبري وقت حسنتها إنما أذاب عالي بشل جومري قفتي كوين طالن شدي نو تشي ديو ما دحم ويستي غدود ستي لا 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 فكو شيغا ما حنت ديس ما هاي ساعد وكاكين نور مايو ورنا يغما دي وين اللي ما حد يغويت وريفا يا ادي ام باسا كو دبا ورف ورف ليا دوين ان كبا حاجه قادان كبقيا سوريك تي اي دا قادي نو انا ليك كبا تاي سو ما هان وشيك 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 انا دير قارس والله لكن كلك عالي ما هين انه هو معنا ان شاء الله تبارك راح الصبح ما هي سنة قلبي ما برتي وقع ليه أوكيه يا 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 ولا بلا يا براي ما يدقي سو عارف كاي تتركة ولا الوباية وحياة وبضروج العيا قلبي مع أنتو نيق لو حس كبر بريد هذا لو كفر حسنا يري راسه لا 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 يا أبو بحالي طال الله في تاسو قلي عبد الله يرى اللي تجوا بكتها نقول له هو. فأسكوا لها هذين أحس كسر هاي قلبي. إذا غدرش. والله لا. أنا أسكت شنو؟ صدقوا هذا الكلمات. كأس أمضى الحكم كبير سيم حبوب شوابه. والله. شو تقول يا روح ده قلبي آه. أولي هذا رفقة حالي أوكي الرعال نقوم يا الله يقول عليه ما شاء الله وي لكن إن إلالي ولا الرجل يقول عدعد قلبي كاس بضن إنك إلالي وي وي ناس كده يا سيدي دهور كلابتا بو وي ناس أقل أبطوي بس أنا يقفل ببو وي بعدها مفتي بايو الله والله لي إرقاسنا أنا إسكن عاي قفل بحنا بو معان بو معان ما نبقى على قير سيدي يقول معان كي نقول ما دي دي بيسي بوكتا إيه أم بس أنا يكوي دي حسين أوتي مال إنا أدر معان يا إرمو بحساسة سيدي دهور قير سيدي لا لا الله باي قاعدة بركل غير في قلبك أكتبه ما حرش صوما والله بالله مالك سأقص ليك هذا إذا ما طيب وايد أقم بيريته والله يا بو معن بو معن نروح بس سوا بيرك أحسن واي أسك أسكت بالناطة صور صناعة الأشياء مل في عنده وأنا أحسن باكنول ذا في عند بتشوجا مفانتين أتوك سوء لا لا كثير وإنه ما ذي ما كره مفانتين مل شيء دمويا أجده من بس يقول ما أليس عشوي ما هذا ما له مش على القرآن بس سار يا قلب القرآن كي قال وأنا ساره مركب القرآن كسوق لمانو بعد راح أنظر بين السماس السماسنة إن شاء الله إلى هنا فتاة تعرف ما يهدأ بتيم بيا بيسقاريده السوق أنا على هالو كده قال مركب القرآن كيس ساره بعد ما أنا لش العادي يقول قلي أنا فهمت وحار بين السماس السماسنة لك هذا القرآن كان بس ليه تسوق لمو ما شاء الله إلى هاي كوا أقبل قا ما أنت إلى هاي معرفت القرآن كوا بركة للكومنتي وعدين سلامي سوري أنا بقولك ما كان زوج لأنك تسوح مدينة واتساب كل حفلين أيضا من الله أيضا من السلامة وعدين سلامي دمانتي اللي شو شفته حتى لي سلا جاب بابا شو ده أنت قرآن كباس أكتر قرآن كباس برمع إله إنا بنعود بالله بلو كدكتي حجاب وكشلون تقول حجاب موت ولا قمار باوفا حجاب بنا صوت سمستار بعد صوت شو حجاب دير بصوت لنا يا وح صوت لنا يا حجاب كي عم بيرك سكو إجمع ركتوي تكتها بصوت لنا كوا صحرنا يا ما والله لا تنقر حبا كتاع عباية دي ما شاء الله تبارك الرحمن كل واحد قشي تيب واد نوري ساي إيا إلا لأفر كيس ويا لنا خير بصير يا قلبي سلام بيك مركب
والله لكن واحد طبعا صاحب ماشي كله اللي كبرنا دوا كريست هرت الله صاحب كله لا يا ترى ملك بالسنك على ما لس جرسيني محيتها حلي السمك على وجهك السمك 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 يبقى دبي قصي اها سو معنا هذا لكن دي محيك وقلت طلع انا روب روب بوح يسكن يا بلا لا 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 حرسي ابتقى علي انا ارفع علي وقص انا كاف هذا هذا كل هذا الدنيا كاك تشري ماشي ما يا ولا لو حد ما كان سو نقطه بضح اني ماني ساي قبوق يوني كينيا قول بقى نقاط انا مجعل كل الكولالي معاني نقص كاك ودقي كل ما كان ماشي سكتري دي ده والله كل يوروب كل ما انا دا في ستي نقص كل الكولالي وي نض ماشي انا تو اسكت مو وقت رحنا طب انا سو بنان كذا سو اسكت بحب هو شو بده مره بروبا هذا روب ما انا قلا روب يمكن دي خلاص بسم الله يسني يا بس انا روب جاني بتاجر ما له مره ما عندي روب ما بنوري والله اسليو اسليو نقطي بالكي براغ نقطي هدا اركتو انا حيصه